گلیں چاروکاں، یک برے پدا ما شمارا وش آتک کنیں۔ السلام علیکم منی سنگت، دوست، یار، براتانو۔ مرچی ما ہبر کنگ لوٹاں یک مزنیں ہستی ءِ بارگا، باز زبردستیں نامے، در محمد افریقی۔ اے تعریف ءِ محتاج نہ ایں، بلے اشی ءَ باز وقت کامیڈی ءِ توکا اور فلم ءِ توکا گوازینتا۔ بلوچ راج اور بلوچ قوم اشی ءَ شری ءِ سرا زان، چیا کہ اشی ءَ وقت بازیں کامیڈی ءِ توکا اور بازیں وقتی فلم ءِ توکا، ایکٹنگ ءِ توکا گوازینتا۔ اشی ءَ زیادہ تر وش نیوز ءِ توکا کار کتا اور زبیر ٹاکر ءِ گونا اشی ءِ باز شریں شو اتکا اور زبیر ٹاکر ءِ گونا بھی باز اشی ءَ وقت شریں گوازینتا۔ مرچی مئے درمیان ءَ موجود نہ ایں، لیکن یک ویڈیوے ما ہمیشی واسطہ بنینتا۔ منی دوست یاراں، شمارا اگر در محمد اپریدی پسند اے، اگر یہ کامیڈی پسند اے، انچو کہ رفیق ءَ وتی یک شوے توکا گوشتا کہ منا در محمد اپریقی ءَ وتی استاد سمجھاں۔ اگر منا موقع بہ ملتیں، ما یہ گونا ضرور کار کتگ اتا۔ لیکن مرچی مئے درمیان ءَ موجود نہ ایں، لیکن یک کسانیں یادے تازہ بیگ ایں۔ ہرچی اے ویڈیو پسند ات تو ایشی لائک ضرور بکن اور چینل ءَ سبسکرائب ضرور بکن۔ وشیں، ما دگہ ویڈیو گونا ضرور ملیں۔ اے در محمد افریقی ءِ ویڈیو ءِ استا ما بنینتا، باز کشی ءَ چاراں اور اشی یاد تازہ بہ بی۔ وشیں، ما دگہ ویڈیو گونا ضرور ملیں انشاءاللہ۔ ادا یک اوشتے زیرگیں، اوشتا چہ پد پدا ہمدا چہ شروع کنیں۔ ہاں۔ برا تو ابھی یال ما بھی نہ بھی۔ یاد بھی نہ ترا ادا۔ ہاں۔ گلیں چاروکاں، یار صبر کن نا۔ ہاں، تو بھی۔ گلیں چاروکاں، ادا ما یک اوشتے زورگیں، اوشتا چہ پد پدا ما شما۔